Номи ту Ҷамшед аст. Домло, чӣ гуфтанӣ ҳастӣ? Ман номамро иваз кунам ё не? Мефаҳмед, иваз кунед. Ҷамшед касе ҳаст, ки 400 сол подшоҳӣ кардан, даъвои худоӣ кардан, вай кофир буд. Инсони мусалмон бояд номаш ба номи кофир монанд набошад. Аз ин хотир беҳтарин сураташ пайғамбар гуфтааст, номи мард ё Абдуллоҳ бошад ё Абдурраҳмон бошад. Аз ҳамин номҳо беҳтаринша ихтиёр кунед, барои шумо писанд аст. Шарт нест, ки дар ҳуҷҷатҳо тағйир диҳед. Боз барои шумо мегӯям, эълон кун, ки номи ман Абдурраҳмон аст. Фардои қиёмат Худованд бо ҳамин ном туро садо медиҳад. Ҷамшед кофир буд. Пайғамбари Худо вақте ки мабъуси ба пайғамбарӣ шуданд, замони омадан саҳобаҳо номҳои дигаргун доштанд. Ҳамон касоне ки мусалмон мешуданд, номҳои онҳо чӣ номҳои қабеҳ буд, ҳамаи ҳамона тағйир дод пайғамбар. Тамоми номҳоро иваз кард. Ассалому алайкум. Бандагоне ки имрӯз берун аз хонадон дар сафар ҳастанд, хоҳ барои зиндагӣ бошад, хоҳ барои таълими илм бошад, худоё сиҳату саломат баргашта ба хонадон омаданшонро муваффақ бисозед. اللهم أعن على ذكرك وشكرك وحسن عبادتك برحمتك يا أرحم الراحمين. قال رسول الله صلى الله عليه وسلم: خير يوم طلعت عليه الشمس يوم الجمعة. پیغمبر خدا آفتاب هر دو جهان در این سخن مبارک خود میگوید بهترین روزی که در او آفتاب درخشان میشود این روز جمعه است. فیه خلق آدم علیه السلام و فیه ادخل الجنه و فیه اهبط الی الارض و فیه تقوم الساعه. پیغمبر خدا گفتند بهترین روز که در او آفتاب روشن می شود، درخشان می شود، این روز جمعه هست. و فضیلت این روز را هم بر ما و شما فهمانید. این روز همان روزی هست که پدر شما آدم خداوند پیدا کرد. در همین روز خداوند جان در وجود حضرت آدم داخل گردانید و در همین روز ادخل الجنه، در همین روز پدر شما حضرت آدم خداوند داخل جنت گردانید. و فیه اهبط الی الارض، پیغمبر خدا میگوید در همین روز به سبب خطایی که پدر شما حضرت آدم کرد، خداوند از جنت در زمین پرتافتش. و فیه تقوم الساعه، همان قیامتی که خدا بر شما میگوید این ساعت آتیة لا ریب فیها، قیامت آمدنی هست، در آمدن قیامت شک و شبهه نیست، در همین روز برپا می شود. و هو عند الله یوم المزید و كذلك تسمیه الملائکة فی السماء. رسول اکرم در دوام این حدیث چی گفتند؟ گفتند این روزی که ای بندگان شما نمازش میخوانین، این روز در نزد خداوند روز مزید نام دارد، روزی دادن مکافات است، روزی دادن جزا هست. حتی ملائکه های در آسمان این روز روز جمعه نه، بلکه روزی یوم المزید میگفتند، روزی دادن جزای بنده مؤمن بوده است، روزی مکافات گرفتن ما و شما بوده است. و هو یوم النظر، در دوام حدیث پیغمبر خدا گفت این روز روزی نظر کردن است. و چی؟ الى الله، الى وجه الله، الى الله تعالی فی الجنه. وقتی که جنتی ها داخل جنت می شدند، هر روز جمعه دیدار پروردگار خود نگاه می کردند. در همین روز جمعه خوش به حال آن بندگانی که امروز احترام میکنند، خواه زن باشد خواه مرد. امروز روز جمعه هست، در گردن زن و مرد فرض است ادا کردن نمازش. این عقیده های باطل و عقیده های بیکاره که برای زن نماز جمعه فرض نیست، اینا را باید ما پسی سر بگذاریم. برای زن از مرد دیده فرضتر است و امروز از همه مهمتر برای زنها هست نماز جمعه. Дар ҳар ҷое ки боше, алҳамдулиллоҳ, имрӯз шумо шукрона кунед ки гирду гӯшае ки дар кӯлоби мо ва шумо тамоми масҷидҳо дар дохилшон занҳо дохил шуда истодаанд. Занҳо мавъизаро гӯш мекунанд, занҳо ҳам аз мавъизаҳо чикор мекунанд? Истифода мекунанд, ки ин ҳам ободии ҷамъият аст ва ин ҳам роҳати мо ва шумо мардҳо ҳаст. Иза салимат алҷумуа салимат алайём. Пайғамбари Худо мегӯяд ҳар вақтое ки агар аз бандаи муъмин, агар аз уммати ман рӯзи ҷумъаш ба саломат анҷом ёфт, боқии рӯзшон саломат мемонад. Агар рӯзи ҷумъаро мо ва шумо бо намозаш адо бикунем, агар дар рӯзи ҷумъа мо ва шумо хайр эҳсон бикунем, агар дар рӯзи ҷумъа мо ва шумо забонҳоро дар панду насиҳат истифода кунем, боқии рӯзҳое ки дар пеш то ҳафтаи дигар меояд, инҳошам пайғамбари Худо гуфт Худованд нек анҷом медиҳад. Инна Аллоҳа фараза алайкум алҷумуа фи явми ҳаза ва фи мақоми ҳаза. Пайғамбари Худо мегӯяд ба дурустӣ ин ки Худованди шумо бар шумо намози ҷумъаро фарз гардонидааст дар ҳамин рӯзи ҷумъа ва дар ҳамин мақом. Дар гардани мо ва шумо намози ҷумъаро адо карданаш фарз аст. Ҳатто Расули Акрам мегӯяд ман мота явму лҷумуа, касе агар дар рӯзи ҷумъа аз бандаи муъмин аз дунё мегзарад, фалаҳу аҷру шаҳид ва вуқия фитнату лқабр. Расули Акрам гуфт касе ки дар рӯзи ҷумъа аз дунё мегзарад, Худованд ду беҳтарини мукофота насиби ӯ мекунад. Аввалан ҳамчунон аст ки шаҳид аз дунё гузаштааст, аҷри шаҳида бар инсон ато мекунад. Дуюман аз фитнаҳои қабр Худованд он бандаи ҷумъа адо мекардагиро наҷот медиҳад. Хуш ба ҳоли он мард, хуш ба ҳоли он зане ки намози ҷумъа мехонад, Худованд аз ин мукофотҳо албатта ноилш мекунад. Локин ваъиди пайғамбар барои одамое ки адо намекунанд ҷумъаро чи аст? Расули Акрам мегӯяд ман тарака саласан ҷумуа табаа Аллоҳу ала қалбиҳ ва фи ривояти алохар фақад набаза алислама вароа заҳриҳ. Расули Акрам мегӯяд касе ки агар се ҷумъаро қасдан тарк мекунад, яъне бепарвоёна дар намози ҷумъа иштирок накунад, хо мард бошад хо зан бошад, Расулуллоҳ чӣ гуфтанд? Гуфтанд Худованд дар дили ӯ муҳр мезанад. Яъне дар дили инсон вақте ки муҳр ки зада шид, ҳамчунон аст ки дили банда сиёҳ мешавад. Ва инна абъаду ннаси мин Аллоҳ алқалбу алқоси. Пайғамбар гуфт дуртарини мардум аз Худо ки аст? Касоне ҳастанд ки дилҳошон сиёҳ аст. Дил ки сиёҳ шид, ту аз Худо дур мешавӣ. Дар ривояти дуюме ки ривоят карданд чӣ гуфтааст? Фақад набаза алислама вароа заҳри. Касе се ҷумъаро агар қасдан ё аз рӯи танбалӣ агар тарк кунад, ҳамчунон аст ки ислома дар паси пушти худ гузоштааст. Яъне дар ислом ҳеҷ аҳамияте надодааст. Аз ин хотир алҳамдулиллоҳ ки имрӯз мо ва шумо дар атрофи ин намоз ва ин рӯзе ки алҳол аҳамияти ӯра, фарзияти ӯра бар шумо ва фазилатҳои ӯра бар шумо хабар додам иштироке дорем. Иншоаллоҳ мо ва шумо аҷри бениҳоят зиёд ва гаронеро Худо карда бошад албатта соҳиб мешавем. Мавъизае ки ҷумъаи пешин доштем ки ду ҷумъа пайваста дар боби Абу Ҳанифа буд, имоми мо ва шумо, пешвои мо ва шумо, фикр мекунем ки албатта мо ва шумо аз таърихи ҳазрат огоҳ шудем, аз олим будани ҳазрат огоҳ шудем. Фақат ҳамина гуфтанӣ ҳастам ки ҳазрат Макки ибни Иброҳим ки ин имом Бухориро устодаш аст, локин бузургиро бибин ки шогирди Абу Ҳанифа аст. Ҳазрат мегӯяд Абу Ҳанифа дар замони худаш ҳамто надошт. Ба манзалаи Абу Ҳанифа дигар инсон ёфт намешуд дар илм. Аъламу ннаси фи аҳли Аби Ҳанифа. Ҳазрат гуфтанд донотарини мардум дар замони худаш Абу Ҳанифа буд. Шаддод ибни Ҳаким ҳам ин сухана гуфтанд. گفتن مثل ابو حنیفه در زمانش هیچ همتایی نداشتند. عبدالله ابن مبارک چی میگوید؟ میگوید وقتی من کوفه آمدم، در کوفه، شهر کوفه در آمدم و پرسان کردم ما اعلم الناس فی بلادکم، ای مردم کوفه بر من خبر بتین که عالم ترین مردم همین کوفه کی است؟ کی است از همه در عالم پیشی که در همین کوفه زندگی میکند کی است؟ میگه از مردم کوفه چی شنیدم؟ فقالوا کلهم ابو حنیفه. مردم همون کوفه چی گفتند؟ گفتند همش ابو حنیفه هست. هر جانبی که اگر از فضیلت‌های کسی میپرسین همش به کی است؟ حواله به ابو حنیفه هست. امام شافعی هم خیلی امام پیش است، امام اهل سنت است. از 4 ائمه ما و شما یکی شافعی است. حضرت گفتند الناس عیال ابی حنیفه فی الفقه. در علم فقه، در علم مسئله تمام عالمای روی دنیا عیال ابو حنیفه هستند. نان ریزه های دسترخوان ابو حنیفه را میخورند. این قدر فضیلت در امامی که ما و شما مذهب به ایشان داریم انشاءالله موجود است. و امروز وعده کرده بودیم که سوالهای خیلی زیاد در پیش ما ایستاده است. جواب اینها را البته به سمع شما میرسانیم، زیرا که اینها هم برادرای هستند که در همین مسجد ما و شما حضور دارند، میخواهند که از سوالهای دادگی خود البته جواب را حاصل کنند. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم داملای عزیز، یک سوال دارم. دست زن حلالی خود را در کوچه داشته راه گردی گناه است؟ یعنی مردی که اگر با همراهی زن خودش اگر در کوچه دستی او را میقپد راه میگردد، آیا در اسلام همین گناه است یا نه؟ رسول اکرم میگوید الحیاء کله خیر. داشتن زن، دست زن داشتن شوهرش گناه نیست، لیکن نه در کوچه. در کوچه داشتن دست زن یا از میان او داشتن یا از گردن او داشتن، این عادت مردم مسلمان نیست. ما البته تشبیه به آن مردم کافر و مجوسی و یهودی که امروز این عادت دارند باید تشبیه به آنها نکنیم. رسول اکرم سخنش گوش کنین، میگوید حیا کلش خیر است. ابو سعید خدری چی میگوید؟ کان حیاء رسول الله صلی الله علیه و سلم اشد من العذراء، اشد حیاء من العذراء فی خدرها. رسول اکرم میگوید، ابو سعید خدری میگوید حیای پیغمبر تا چه اندازه بود؟ تا اندازه بود که یک عروسی که در زیر چادر است چقدر حیا دارد. روز اولی که عروس به خانه شوهر می آید به نهایت یک حیای کلان او را احاطه کردگی است. ابو سعید خدری میگوید رسول اکرم حیاش از اون زن دیده زیادتر بود. ما و شما البته پیشوای داریم، باید حیا را البته چیکار کنیم؟ پیشه خود و شعار خود بسازیم. اگر چی زن ما و شما است در پهلوی ما و شما رفتن در یگان گناه نیست، شر نیست، دست در گردن او، دست در دست او حواله کنیم و شما. خدا رحمت مغفرت کند حضرت عمر رضی الله تعالی عنه دوره های خلافتش میگه وقتی در کوچه اگر زن با شوهر در پهلوی یکدیگر میدید با دره میزد، میگو شما پهلو در پهلو ننشینین، زیرا این یک کسلی هست که در دیگر انسان ها تاثیر میکند. شما اگر زنی تو هست یا این شوهری تو هست در خانه در آمده در پهلو یکدیگر نشینید، در کوچه نه. امروز نین نشستن زن با مرد در کوچه ها چی یک تاثیر بدی رسانید که امروز نه اینکه یک دست در دست او، بلکه امروز جوانهایی که در نکاح حلال خود اون زنها نیست یکدیگر را آغوش میکنند، یکدیگر را مثال گردن او را در پیش بر خود میگذارد که در کوچه ها ما و شما آشکارا میبینیم. وای بر حال اونها. چی می شود در نزد خدا؟ چی جواب می گفته باشند؟ قسم به خدا اگر در همون زمان جان او را خدا بگیرد، ایمان در وجود او نیست. از این مسئله البته ما و شما دور باشیم. السلام علیکم داملای محترم، من یک خواهر مسلمان شما هستم. یک سوال دارم. من ستر میکنم، میگویند که تو به زندگیت منت را بسته ای. این چی میشود؟ یعنی امروز الحمدلله که خواهر و اپا و مادرای ما و شما رویمالها را طبق آیت کریمه میبندند. هزارها بار شکر. باور کن این یک خرسندی آور است، این یک باعث شکر هست که امروز زن ما و شما، خواهر ما و شما، اپای ما و شما رویمالش به گفت این زنی که به زندگی خود منش بسته است همچنان میبندد. این افتخار است. خدا در قرآن میگوید یا ایها النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین. ای محمد صلی الله علیه و سلم، فراموش نکن که تو بنده من هستی. من بر تو امر میکنم که اولا بر دخترهای خودت، بعدا بر زنهای خودت. وقتی که دخترها و زنهای خودت که رعایه کردن، بعدا بر زنهای امتت خبر بده. چی خبر بده؟ یدنین علیهن من جلب بهن ذلک ادنی یعرفن فلا یؤذین و کان الله غفورا رحیما. بر زنهای امتت خبر بده که بالای سرشان رویمال پرتایند و رویمالها را چنان بندند که پیشهای بر و پسهای گردن آنها نتابد، بندهای دست آنها، بندهای پای آنها نتابد، تا که آنها در نزد من نجات می‌یابند، تا که آنها شناخته شوند که اینها زنها زنهای مسلمان هستند، تا که به اینها مردهای بی توفیق سخن بیهوده گفته نتوانند. امروز بین این معجزه خداوندی است که وقتی زنی که ستر داشته باشد هیچ مرد فاسق به جانب او گپ پرتافته نمیتواند. لیکن هر چی که میشود از همون زنهایی که سر لوچند، گردن لوچ هستند، پای لوچ هستند، همه بی تمیزی از جانب اونها هست. از این خاطر در این سخنها باید این خواهر ما و شما ملامت نشوند. اولین زنی که در اسلام قتل شد از پشت اسلام این مادر عماره بود، زن یاسیر. این مادر ما و شما امیه بود، برای اسلام ابو جهل به قتل رسانیدش. وقتی گفتش از اسلام بگرد، از اسلام نگشت. چیکار کرد؟ رسول اکرم به پیشش میگذشت، قوتی نداشت. میگفت مادر، میگفت صبر کن، ان الله مع الصابرین، خدا همراه صابران است، صبر کن، خدا تو را مکافات جزیل میتد. این مادر صبر کرد. روز میگد ابو جهل آمد نزدش آمد و گفتش، سمیه گفت از ایمان محمدی بر بگرد. سمیه باشد نه، گفت من بر نمیگردم، من آن خدایی را که بر او عاشق شدم و این پیغمبری که بر او عاشق شدم، این عاشقی را تا جنت میبرم، من در دنیا ترک نمیکنم. ابو جهل میگد چند دشنامهای قبیح هم داد و نیزه را برداشت و در شرمگاه همین سمیه زد و سمیه از دنیا گذشت. اولین شهیدی که در اسلام شده است انا زن شدگی هست. از این خاطر هیچ زن ملامت امروز پیدا می شود، زنهای پیدا می شوند که میگویند که جمعه کجا میره، جمعه برای شما شرط نیست، حالا که هزارها نامعقول کرده است، او عالم است، او داملا است، او کسی نباشد. امروز شما را ملامت میکنم برای سترتان، لیکن شما ملامت نشین، شما در نزد خدا مکافات میگیرین، شما هم جواب قبیح نسبت اونها جواب بگین. خدا رحمت کند مولوی را میگوید به ذکر حق کسی که کرد آهنگ، ز هر سو نوکر شیطان زند سنگ. به ذکر حق کسی که کرد آهنگ، ز هر سو نوکر شیطان زند سنگ. ز هر سو می جکد سگ بر سر راه، نظر بر سگ مکن رو سوی الله. هزاران کاروان رفتند دو دو، هنوز این کلب ها دارند عو عو. Худо раҳмат кунад мавлавиро. Ин калбҳо гуфта сагора мегӯянд. Ҳамон занҳое ки шуморо маломат мекунанд, ҳамон мардҳое ки шуморо маломат мекунанд, ба Худо қасам аз саг дам пасттар ҳастанд. Сагам дар назди Худо қадр дорад, он аз саг дида пасттар аст. Шумо ба маломати ӯ маломатам нашин, ғамгинам нашин. Ин роҳе ки шумо гирифтин роҳи рост аст, роҳи дуруст аст, роҳи ҷаннат аст. Ассалому алайкум ҳоҷи домло. Худованд ба шумо ва авлоди шумо бедардиро насиб кунад. Ман як мухлиси шумоям, бовар кунед, ҳатто дар намози шаб дар ҳаққи шумо дуо мекунам. Саволи ман ин аст: телевизор нигоҳ кардан ё телевизор гуфта истодааст мо намоз мехонем, ин чӣ мешавад? Яъне дар ҳолати телевизион тамошо кардан оё ҷоиз аст? Ё дар ҳолати телевизион мегӯяд мо ва шумо намоз хонда истодаем, намози мо чӣ мешавад? Инна самъа валбасара валфуад куллу улайка кана анҳу масъул. Садақа Аллоҳу алазим. Худо ба шумо мегӯяд ба дурустӣ ин ки гӯшҳои шумо, чашмҳои шумо, дилҳои шумо, инҳо неъмате ҳастанд ки ира на ягон подшоҳе бар шумо додааст. Инҳо як неъмате ҳастанд ки ҳеҷ табибе барои шумо рост накардааст, балки ин неъмата ман бар шумо додам. Ва аз шумо ин неъматҳое ки додам, ин неъматҳо суол карда мешаванд ки дар кадом роҳ ту ина истифода кардӣ. Телевизион агар мо ахбор нигоҳ кунем боке надорад. Агар аз телевизион мо ва шумо агар ягон панд мавъизае бошад нигоҳ кунем боке надорад. Ё имрӯз кассетаҳое ки аз амри маъруфҳо сабт шуда истодааст бурда дар телевизион тамошо кунем боке надорад. Локин паноҳ ба сӯи Худо аз он рақсу бозие ки шумо нигоҳ мекунед, паноҳ ба сӯи Худо аз он суратҳои порнографие ки дар телевизиони мо ва шумо занҳои луч, мардҳои луч якҷо ҳастанд, мо ва шумо ба сӯи ӯ нигоҳ мекунем. Расули акрам мегӯяд алайнони тазниён ва зиноҳумо анназар. Чашмҳо ҳам зино мекунанд ва зинои чашм чи аст? Назар кардан ба сӯи ҳаром кардаҳои Худо. Шумо вақте ки агар бар телевизионе ки нигоҳ мекунед дар ӯ рақсу бозӣ аст ё дар ӯ мисол бигем баданҳои луч аст ё дигар маъракаҳои фосиде ки Худо бар онҳо ҳаром кардааст, ин чашмҳоро ба сӯи ӯ равон мекунед. Ба Худо қасам, ҳадис пайғамбари Худо аст, дар чашмҳои шумо ва гӯшҳои шумо сурби дӯзах рехта мешавад. Шумо ина эҳтиёт кунед, ҳеҷгоҳ назар бар ин накунед. Инам як доии ҳамон яҳудиё ҳаст ки имрӯз мо ва шуморо таблиғ ба сӯи ҳамон ҳаромҳо мекунад. Аз даҷҷол дида ҳамин телевизион имрӯз бадтар аст. Хеле бо эҳтиёт бошед. Ҳамон чизеро ки ислом барои шумо рухсат додааст ҳамонро назар кунед, бар ҳар ҳаром кардаҳои Худо нигоҳ накунед. Дар ҳолати телевизион агар гуфта истода бошад, шумо агар намоз мехонед, дар намози шумо кароҳият пайдо мешавад. Телевизион хомӯш карда шавад, баъд намоз хонда шавад. Забон омадад аз баҳри шукру сипос, ба ғайбат нагардонадаш ҳақшинос. Гузаргоҳи Қуръону панд асту гӯш, ба буҳтону ботил шунидан накӯш. Ду чашм аз пайи сунъи бори накӯст, зи айби бародар фурӯ гир накӯст. Худо раҳмат кунад Саида ба мо ва шумо, ҳазрати Шайх Саъдиро ки бар мо ва шумо хабар медиҳад. Чӣ мегӯяд? Ин забоне ки Худо дар коми шумо ҷо кард, ин барои зикр ва сипоси ӯ зот аст. Ин гӯшҳое ки барои шумо додааст, ки имрӯз дар аксари мошинҳои мо ва шумо садои нағмаҳои ноҷоиз аст ки мо ба ин гӯшҳо гӯш мекунем, Шайх Саъдӣ мегӯяд ки ин барои шумо ҷоиз нест. На як Шайх Саъдӣ, балки Худои шумо, пайғамбари шумо шуморо манъ мекунад аз гӯш кардан ин. Ва ин чашмҳое ки Худо бар шумо додааст, ино барои чи аст? Барои бузургии Худоро مشاهده کردن است. شما آسمان را نگاه کنید بیستون، این ذاتی که خالق همه ما و شما است چگونه نگاه دارد. زیر دریا را نگاه کنین، اینها را شما مشاهده کنین. این چشم برای این است. السلام علیکم داملای شیرین سخن. ما یک گروه مخلصان اشدی شما، ما از درگاه خدا سلامتی شما را میخواهیم و اگر حاجت باشد برای زنکان یگان جا برای نماز خواندن مهیا کنید که هر روز برای همین سوال به ما میگویند که به داملا رسانید. الحمدلله امروز در همین پهلوی ما و شما اگر شرایط نیست، ما شرایط برای مردها نداریم، لیکن هزارها رحمت به این برادر وکیل و حاجیایی که در اطراف او هستند، امروز یک جای را همون پهلوی ما و شدن مهیا کردند که یک چند نفری الحال نماز خوانده ایستادند. و امروز شرایط های اکی داملا خالمراد، اکی داملا حیدر باز بهتر است. مرحمت اگر نماز میخواندگی باشند اعلان کردن رسمی است، رفته در اونجا هم نماز خواندن بگیرند. السلام علیکم داملای عزیز. اولا خواهش دارم که خداوند توانا زبان شما را باز هم از این زیادتر برا بگرداند و چی مراد و مقصودی که داشته باشین خداوند حاصل بگرداند. یک سوال دارم. در مسجد ما یک نماز ملایمان نبود، مرا مجبور کردند که تو نمازت را خوانده دی. من نمازشان خواندم و قوم بی عذر خندیدند. آیا گناه های همونها در گردن من هستند یا نه؟ در آخر داملای عزیز خواهش دارم که دعا کنید که من خداوند گناهی مرا ببخشد. یعنی اگر وقت کدامی از شما امام میشوین قوم میخندد نمیخندد، این بر ضرر امام نیست. قوم اگر چی نغمه ای که از پس امام کردن میگیرد در نزد خداوند جوابگر قوم است نه امام است. پیغمبر خدا بر شما میگوید اعبد الله کأنک تراه فإن لم تکن تراه فإنه یراک. خدا را چنان عبادت کن که همچنان که خدا در پیش تو است. فإن لم تکن تراه فإنه یراک. رسول اکرم و اگر چند خدا را تو نمیبینی لکن خدا تو را میبیند. و آن خنده و آن نغمه هایی که از پس امام کدام قومی که میکند او را البته خدا نظارت کردیسته و در نزد خداوند البته گناهگار میشود. این با ملا امام هیچ تأثیری ندارد. خدا این برادر گناهایی که کرده است به حرمت این روز جمعه خدای با فضل کرم خود مغفرت بسازی. آمین و رب العالمین. سلام داملای شیرین سخن. اولا بسیار بخشیش، دو سوال مرا بسیار دقت میدهد، شاید وسواس شیطان باشد یا جواب داشته باشد گویید. یکم، خدا چی مقدار است؟ اندازهش، درازیش، پهنیش. دویم سوالی که کرده است برادر، خدا جای مخصوص دارد؟ یعنی خانه اساسیش در کجا است؟ یعنی برادر سوال کردن که همین اندازه خدا چند قدر است، خدا چی مقدار است، پهنیش، درازیش، کلانیش. و دویم سوالی که کردن، آیا خداوند خانه مخصوص دارد یا نه؟ یعنی این دو سوال میگد مرا خیلی دقت میداد و حتی شاید که وسواس یک روز میگد یک زنی بریتانیایی، بگیم زنی که از انگلیا هست، با همراهی شوهرش میگد به شهر یمن آمد. به شهر یمن آمد. در همین شهر یمن با یک داملای خیلی عالم کلان روپرو شد و از همین عالم همین سوال را کرد. همین زن، همین زنی که همراه شوهر خود آمد، همین سوال را کرد که ای عالم، ای دانشمند، من از تو یک سوال میکنم، اگر بر سوال من جواب بگویی هر آینه من بر دین شما ایمان میارم. گفت هر سوالی که داری مرحمت. میگد این زنی که از بریتانیا آمده بود گفت همین خداوند طول اندازش چی مقدار است؟ این خدایی که شما در هر حالت مشکلاتی دست میبردارین از او ذات طلب میکنید چی مقدار است؟ این عالم گفت این مرد که در پهلوی تو هست کی هست؟ گفت این شوهر من است. گفت شوهر تا دوست میداری؟ گفت بله شوهر ما دوست میدارم. گفت بر من خبر بده که چی مقدار دوستش میداری؟ اندازش بگو چند کیلومتر تو همین شوهر تا دوست میداری؟ کیلومترش بر من معین کن، چند سانتی متر چند کیلومتر همین شوهر تا دوست میداری؟ این زن میگه در حیرت ماند. گفت این از قیاس بیرون است، گفت از عقل بیرون است. محبت بر محبت شوهر ما چین کرده نمیشود. میگن این عالم گفت مادامی که محبت مخلوق خدا هست خودش، وقتی محبت تو گفت با عقل خود چین کرده نمیتانی، این ذاتی که خود میگوید لیس کمثله شیء و هو سمیع بصیر، اون ذات خودش میگه که مثل من نیست، مثل من نه در زمین نه در آسمان نیست. اونو چگونه من برای تو معین کنم که چه اندازه دارد؟ تو وقتی یک محبت شوهرت بر من چین کرده گفته نمیتونی. این زن وقتی میگه این سخن شنید در تعجب ماند، بلند گفت لا اله الا الله محمد رسول الله. خدا یک و یگانه است، محمد بر حق است. در اصل یعنی یک مثال آوردن که همون زن یک تکان داد و آن زن چکار کرد؟ عقل او را بیدار کرد که آخه این خدای هست که این حد ندارد، اندازه ندارد. بلکه چی؟ این دویم سوالی که این برادر کرده است، خدا را مکانش در کجا است؟ عقیده اهل سنت این است که خدا مکان ندارد. بلکه این من بر 4 مصرع شعری بر تو میگم که بابا افضل کاشانی میگوید ای صاحبی این مسئله راهنما، ای صاحبی این مسئله راهنما، میدان به یقین، میدان به یقین که لامکان است خدا، خواهی که تو را کشف شود این معنا. بین اول چی گفت حضرت؟ گفت خدا لامکان است، یعنی مکان ندارد. اگر بخواهی این که تو برای تو اثبات کنم که خدا لامکان است، خواهی که تو را کشف شود این معنا، جان در بدنت ببین کجا دارد جا. در همین بدن خود جان نگاه کن که در کجاست جان. تو جان مکانش نمیدانی. از این خاطر مادام جان که مکان ندارد، خدای تو هم مکان ندارد. در همه جا خدای تو موجود است. در بعض حدیث ها می آید که رسول الله را گفتند خدا در کجاست؟ رسول الله حواله کردند در دل بنده مؤمن است. در دل همه ما و شما مکان خدا هست. از این خاطر رسول الله چی گفتند؟ من حدم قلب المؤمن فقد حدم بیت الله. کسی که اگر دل یک بنده مؤمن آزار میدهد، همچنان است که خانه خدا را ویران کردگی است. از این خاطر خانه خدا در کجاست؟ در خانه در دل همه ما و شما است. السلام علیکم داملای عزیز، میبخشید یک جمعه در باره همسایه با همسایه چه حق دارد، همسایه بالای همسایه چه فضیلت دارد، ببخشید داملا خبر میدادید. همسایه بالای همسایه، حدیث پیغمبر خدا که ما زال جبرائیل یوسینی بالجار حتی ظننت انه سیورثوه. این حدیث پیغمبر خدا هست که هرگاهی که جبرائیل نزد من می آمد، بر من چنان در حق همسایه گپ میزد که صحبت میکرد که گمان میبردم این که وقتی که اگر همسایه از دنیا بگذرد، همسایه هم حق بر است. یعنی اینقدر تاکید زیادی هست که حتی همسایه هم میراث بر است گفته در گمان من میگذرد. از چی؟ از تاکید بسیار جبرائیل که با همسایه رفتار نیکو کن. البته امروز شاید که همسایه داریا در بسیار جا رعایه نشود، لکن حدیث دوام پیغمبر خدا را من بر شما نویساندم. چی میگوید؟ میگوید حضرت ابو هریره گفته است، رسول اکرم میگوید لا یؤمن لا یؤمن لا یؤمن. پیغمبر میگه 3 بار گفتن ایمان ندارد، ایمان ندارد، ایمان ندارد. ابو هریره میگه گفتم رسول اکرم کی هست که ایمان ندارد؟ رسول الله چی گفتن؟ الذی لا یأمن جاره بوائقه. کسی که اگر همسایه او از او ایمین نباشد ایمان ندارد او کس. یعنی اگر همسایه‌ای که در پهلوی ما زندگی میکند، ما اگر با راحت نباشیم، یعنی دایم در تشویش باشیم، دایم در غم باشیم، بیرون از خاندان شویم، در خطر باشیم که شاید در خانه من یگان زیان یا ضرر میارد، اگر همچنان همسایه داشته باشیم، همان همسایه ایمانی بر خدا ندارد. همسایه باید در نبودن همسایه مثل خاندار چکار کند؟ خانه همسایه را پاسبانی کند. در حق همسایه هر جایی که نشست سخن نیک بگوید. امروز از همسایه داری ما و شما باور که شرم انسان می آید. وقتی می آید یک کس خبر می دهد که برای دختر من افسقال آمد، لکن همسایه از راه گرداندش، گفتش کجا می رای؟ از دختری او را گرفتند، دختری مرا بگیر. بین آیا همین همسایه داری هست؟ برای یک پارچه زمین با یکدیگر سالها قهری میستیم. همه این در نتیجه چی هست؟ در نتیجه همسایه داری که ما و شما از خدا و از قرآن و از حدیث که دور هستیم، از این خاطر نمیدانیم حق همسایه چگونه است. ابوذر میگوید رسول اکرم چی گفتند؟ اذا طبخت مرقة فاکثر ماءها و تعاهد جیرانک. میگه ابوذر به سوی من میگه پیغمبر گفت ای ابوذر، وقتی که در خاندان در دیگ شوربا را پرتافتی فراموش نکن آبش را زیاد کن و از حال همسایه هم با خبر باش. آب شوربا را زیادتر کن تا که از همان شوربایی که خود استفاده میکنی همسایه را هم فراموش نکن. این نصیحت پیغمبر ما و شما هست. السلام علیکم داملای عزیز. میگویند که در آب پیشاب کردن اوبال است، ولیکن در شهر نجاست های خود را به آب پیش میکنند. این چی میشود؟ به ما میفهموندید. البته این ضرورت است. امروز این سکسی هایی که مردم ما و شما زندگی میکند، البته این از سبب بی‌شرایطی هست و الا تمام همون مردمی که در همون سکسی ها زندگی میکنند هیچ کدام همون باور که زندگی داخل همون را اختیار کردگی نیستند. اونها را میخواهند که در همین زمین جای داشته باشند، زندگی کنند، لکن دستی نارسا، شرایط ناخوب اونها را مجبور کرده است که در همون خانه ها زندگی کنند. از این خاطر اون پیشاب است چیزی نباشد. وقتی که در آبم که میرود، امروز ضرورت ایره البته جایز گرداندگی هست، یعنی باکی ندارد. السلام علیکم حضرت حاجی میرزا مراد. از شما خواهش می نمایم که این درخواست مرا اجرا نمایید. من در یکی از نمازهای جمعه از زبان شما یک غزل مولوی جنونی را شنیده بودم و تنها 2 مصرع اول آن در خاطرم هست که چنین است: تو طمع داری که با چندین گناه داخل جنت شوی ای روسیا. این غزل بر من خیلی پسند آمد و باز می خواهم این غزل را برای ما قرائت و تحلیل کرده دهید. با احترام مخلص شما. این از مولوی جنون نیست، این از مولوی رومی هست. میگوید جد تو آدم بهشتش جای بود. یعنی حواله به سوی بابای ما و شما، پدر ما و شما حضرت آدم میگوید جد تو آدم بهشتش جای بود، قدسیان کردن بهر او سجود. وقتی که بابای تو را میگد مولوی رومی داخل جنت کردن، تمام فرشته ها چیکار کردن؟ تا تمام فرشته ها سجده این حضرت آدم میکردن، در پیش پای این سجده میکردن. یک گناه ناکرده گفتندش تمام، مذنبی مذنب برو بیرون خرام. وقتی این بابای ما و شما، این پدر ما و شما حضرت آدم، وقتی که یک گندمی را که خدا گفت بر او نزدیک نشو، نزدیک شد، استفاده کرد، یعنی یک گندم وقتی که خورد، فرشته ها چی گفتند؟ گفتند ای آدم، گفتند ای فرزند آدم، جنت جای خطاکار نیست، جنت جای گناهگار نیست. музниби музниб бирав берун хиром. Ту модоме ки гунаҳгор шудӣ, ин дохил ҷои савобкорҳо ҳаст, берун шав аз ҷаннат. Ва худо ӯро ба сабаби ин як гуноҳ чикор кард? Аз ҷаннат берунш кард. Дар охир ҳазрати Мавлави Румӣ бар ҳамон инсонҳое ки гунаҳгор ҳастанд, як умр бенамозу бетавфиқ ҳастанд, локин чӣ мегӯянд? Мегӯянд ҳамин дили инсон мусалмон бошад, моро дилмон тоза аст. Барои ҳамин дилтозаҳо чӣ мегӯяд? Ту тамаъ дорӣ ки бо чандин гуноҳ дохили ҷаннат шавӣ, эй Русия. Ту ҳазорҳо гуноҳ мекунӣ имрӯз, ҳазорҳо ғалат мекунӣ, ҳазорҳо хаторо албатта ту содир мекунӣ, боз ба зами ин мехоҳӣ ки ҷои одамое ки савобкор ҳастанд, ҷои одамое ки дар дунё заҳмат кашидан, меҳнат кардан, ҷои онҳоро ту соҳиб шавӣ? На, соҳиб намешавӣ. Ҷаннат ҷои хатокор нест. Барои ҷанната дохил шудан меҳнати дунёӣ лозим аст. Ад-дунё мазраъу л-охира, пайғамбар гуфт ин дунёе ки шумо зиндагӣ доред, ин ба манзалаи замине ҳаст ки дар инҷо тухм партоед, тухми некӣ партоед, то ки ҳосил шад дар ҷаннат бардоред. Кори савоб мондагӣ боз имрӯз хоҳар апай мо шуморо бин маломат мекунанд ки ту сатр дорӣ ё ту намози ҷумъа мерай. Як зани 50 солаи бетавфиқи дигар аз ҳамин 10 микрорайон аст, мегӯяд вақте зан агар намоз ё масҷид ки рафт, дунё вайрон мешавад. Ӯ намедонад ки худ вайрон аст, намедонад ки худ бечора дӯзахӣ ҳаст. Аз омадани зан бар масҷид, масҷид чӣ мешавад? Нуронӣ мешавад, обод мешавад. Садҳо сол шуд ин занҳои мо ва шумо бечора нашуниданд, сухани худоро нашуниданд. Аз ин хотир мардҳо имрӯз ҳеҷ қадре надоранд. Модарҳои мо ва шумо омада нишинанд, суҳбатҳоро гӯш кунанд. Шавҳар чӣ қадр дорад, хусур чӣ қадр дорад, хуштоман чӣ қадр дорад, зиндагӣ бояд чӣ гуна бошад, оиладорӣ чӣ гуна бошад, тарбияи фарзанд чӣ гуна бошад, инҳоро меомӯзанд. Оё ҳамин ғалат аст? Оё аз ҳисоби омадани зан чӣ ҷои ҷиноят аст? Ҳазорҳо номаъқул кардааст ҳамон олим шам, ҳамон олиме ки агар ҳамун ибораи мухтасара мегӯяд, майлаш, майлаш. Локин имрӯз ҷамъията назар кун, имрӯз шароита назар кунед. Хоҳари мо ва шумо ҳамаи ҷо меравад, модари мо ва шумо ҳамаи ҷо меравад, тамоми ҷое ки ноҷоиз аст меравад. Масҷид чӣ ҷои ноҷоизӣ дорад? Салому алайкум, ҳоҷӣ бобо. Агар зан дасти худро лак молад, оё ҷоиз аст? Ҳатто дар дасти як ҷавонбачае дидум ки нохунашро дароз кардааст ва ӯро лак кардааст. Ин чӣ маъно дорад? Хоҳиш мекунам аз шумо. Агар дар дасти зане ки лак мемоланд, ҳамин лакҳои сурхе ки ҳаст, дар масъала аз Дурулмухтор мегӯяд ки аз ҷанобат пок намешавад. Зане ки агар дар дасташ лак мемолад, лак ҳамин хел қобилияте дорад ки оба бар худаш раҳ наметаҳад. Модоме ки оба ки ба худаш раҳ надод, кулли баданаш шустан дар ғусли ҷанобат фарз аст. Вақте ки агар нохунҳое ки лак дорад, вақте онҳо ки агар об нарасид, он зан аз ғусли ҷанобат пок намешавад. Аз ин хотир дар кадом дасти хоҳару апаву зане аз шумо агар бошад, ин албатта шумо рухсат натиҳед онҳоро тоза кунанд. Ва он ҷавоне ки албатта имрӯз нохуни худша дароз мекунад ё лак мекунад, ин шармандагӣ аст. Нахоҳ ҷавон, мард ту ҳастӣ, мард, номи ту мард аст, туро худованд мард хондагӣ ҳаст дар Қуръон ва ту дар дунё ҳам даъвои мардӣ дорӣ. Нахоҳ нохуни дароз ё лак дар даст бимонӣ. Имрӯз ҷавонои мо ва шумо шарм нокарда дар гарданҳо зире мебанданд. Имрӯз шарм нокарда чаллаҳо дар даст мебанданд. Ҳолон ки ин чи аст? Ё зинати зан ҳастанд, охе барои мард нест ино. Расули акрам барои ҳамин ҷавонҳое ки зире доранд, лак мекунанд, нохун мекунанд, чалла мебанданд, расули акрам ҳадис муборакш аст ки Муслим ривоятш мекунад: раъа Расулуллоҳи саллаллоҳу алайҳи васаллам хатаман мин даҳаб фи яди раҷулин фаназаъаҳу фатарахҳаҳу Расулуллоҳи саллаллоҳу алайҳи васаллам. Расули акрам мегӯяд, рӯзе бо як ҷавоне салом кард, ба ногоҳ дасташ дар чаллаи ҳамон ҷавон зад. дар ҳоле мегӯяд чеҳраи пайғамбари Худо мутағайир шуд, тағйир ёфт ва аз дасти ҳамон ҷавон мегӯяд чалларо кашиданд, фаназаъаҳу фатарраҳаҳу, партофтанаш. Вақте ки Расули Акрам аз пеши он ҷавон рафт, ҷавонҳое ки дар атрофи ин ҷавон ҷамъ шуда буданд гуфтанд хуз интафиъ. Расули Акрам рафт, гуфт гир аз замин бардораш, дар ҷони худат истифодаш кун. Ин ҷавон чӣ гуфт? Валлоҳи ла охузуҳу ма тараҳа расулуллоҳи саллаллоҳу алайҳи васаллам. Қасам бар он зоте ки ҷони ман дар дасти ӯст, ин ҷавон гуфт он чизеро ки пайғамбари Худо аз дасти ман дур кардааст, ман ӯро дигарбора намегирам. Мо намегӯем ки ӯро партош, балки бурда дар хона бигзораш. Дар як рӯзи вазнинӣ вақте барои ту сум лозим мешавад, сумш кун, дар ҷону ту, дар фарзанду, дар хонадонат истифодаш кун, лекин барои дасти ту ҳаром аст. Расули Акрам гуфт оё шумо мехоҳед ки порчаи алови дӯзаха дар дасти худ бигардонед? Ишора ба сӯи чаллаи тилло кард. Ин барои зан зире чалла барои зан ки инам барои чи аст? Барои шавҳарҳошон аст, иҷозат аст, барои мардҳо ҷоиз нест. Ассалому алайкум ҳоҷи Домла Мирзо, раҳмат ва дуруди Худованд дар ҳаққи шумо ки мо бисёр масъала огоҳ мешавем. Саволи ман ин аст, дар усули дин мехонам ки тавалло ва табарро чӣ маъно дорад? Усули дин ҳаст. Усули дин бародар 8 қисм аст. Мо ва шумо мегӯем агарчи усули дин аз мо нест, аз мо ва шумо усули дини мо ва шумо чи аст? Буния алислому ала хамсин. Пайғамбари Худо мегӯяд исломи мо ва шумо 5 поя дорад. Чи аст? Шаҳадати ан ла илаҳа иллаллоҳ ва иқому ссалат ва ату ззакат ва савму рамазон валҳаҷ ман истатоа. 5 чизе ҳаст дар исломи мо ва шумо, ҳамин аст усули дини мо ва шумо. Ин чи аст усули дин? Якум калимаи шаҳодата гуфтан аст, дуюм 5 вақт намоз хондан аст, сеюм закоти мол додан аст, чаҳорум рӯзаи моҳи рамазона доштан аст, панҷум ҳаҷ дар гардани шахсе ки қуввати ҳаҷа дошта бошад. Ҳамин 5 чиз аз мо ва шумо агар эҷод шавад, барпо шавад, ин маънои ӯро дорад ки мо ва шумо мусалмони комил ҳастем. Яке аз ин набошад, дар мусалмонии мо ва шумо нақс аст, халал аст. Лекин бародар гуфтааст дар усули дин хондум тавалло ва табарро мақоми 7.5 бошад тавалло, мақоми 8.5 бошад табарро. Яъне ақидаи хуб аст. Бо душманои Худо душман будан, бо дӯстони Худо дӯст будан. Ин ақида бояд дар тамоми мардуми мусалмони мо ва шумо бошад. Душмани Худоро мо ва шумо душман бидорем. Чӣ гунае ки имрӯз моро мардуми ғарб бад мебинад, чӣ гунае ки имрӯз мардуми мусалмон зери пои ин бадбахтҳо мондааст ки мо ва шуморо душмани мо ва шумост, мо ва шумо бояд душмани онҳо бошем. Охир мо ҳам онҳоро бояд бад бинем, чӣ гунае ки моро бад мебинанд. Чаро ман душмани худро дӯст бидорам? Чаро шахсе ки хонаи маро зери бомба қарор метад, чаро шахсе ки бо тамоми техника хонаи маро рушд мекунад, кӯдаки маро нобуд мекунад, ман ӯро дӯст бидорам? На, дӯсташ намедорам. Ба Худо қасам то қиёмат мо душмани ӯ ҳастем ва доим ҳатто дар намозон дуо мекунам Худованд решаи Амрикоро канда кунад ки имрӯз душмани тамоми мусалмони мо ва шумо шудааст. Дунёро ноором кардагӣ аст. То агар дар дили мо ва шумо ақида набошад ки мо душмани Худоро душман надорем, ҳаловати имона мо ва шумо бурда наметавонем, ширинии имона мо ва шумо ҳис карда наметавонем. Шумо дуои қунут мехонед: Аллоҳумма инна настаинука ва настағфирука ва нуъмину бика ва натаваккалу алайка ва нусни алайка алхайр нашкурука ва ла накфурук. Инҷа чӣ мегӯем? Ва нахлау ва натруку ма яфҷурук. Ту ваъда додестай ва нахлау ва натруку ма яфҷурук. Парвардигоро, ман душмани туро решакан мекунам. Ва нахлау ва натруку, душмани туро тарк мекунам. Ма яфҷурук, шахсе ки душмани ту бошад. Ту дар дуои қунут ваъда метӣ. Аз ин хотир ту ҳам бояд душмани чӣ бошӣ? Душмани ҳамон яҳуду, душмани он касе ки душмани мусалмон аст, мо ҳам душмани ӯ ҳастем. Ҳеҷгоҳ ман дӯсти албатта шахсе нестам ки душмани Қуръон бошад ва душмани ислом бошад. Имрӯз шумо чашмҳоятонро кушода кунед, ахборҳо ба тариқи аён шуморо нишон додистанд. دیروز اگر اخبارات همان تانی بلیر اگر گوش کرده باشید، سروزیر انگلیا را من گوش کردم به گوشی خودم، چی گفت؟ در نزد سعودیه گفت ما خطا کردیم، نفهمیدیم، فکر کردیم که در عراق یراق خیمیوی بوده است، لکن غلط شده است، نفهمیدیم. تو نفهمیدی اینقدر مرد مسلمانی که در اونجا به هلاکت رسید، اینقدر خانه هایی که نابود شد، اینا چی می شود؟ به نام خدای بخشنده مهربان و حبیب او محمد مصطفی صلی الله علیه و سلم، درود و به پایان بر شما ای واعظ راه اسلام و حاجی محترم. ما یک گروه جوانان به شما خواهش می نمایم که به این سوال ما روشنی اندازید. در ما عادت شده است که بعد از مرگ شخص 7 و 40 را می دهند. این خیل خراجات بسیار ممکن است یا نه؟ ما قوم را می دانیم که از برای پنجشنبگی شیده نماز جماعه خفتن و پیشین را ترک می کنند و مسجد به ملا می ماند. التماس، یعنی معرکه هایی که هفته داریم، 40 داریم، سر سال داریم، اینا در اسلام همچنان نام گذاشتگی نیست. در اسلام ما و شما من یک فتوای دارم به نام خلاصه که بی نهایت فتوای به قوتی هست، فتوای مذهبی هست. باز همین فتوا در حواشیش مجموعه الفتوا گفتگی باز فتوای دارد. همون حضرت میگوید اگر کدام صدقه را که شما نام گذاشتین، مثل هفتش گفتین، 3 بیگش گفتین، 40 گفتین یا سالش گفتین، از ثوابش محروم میشین. شما نام نگذارید، بلکه اگر دستی شما میرسد خیر احسان هیچ کس راهش بستگی نیست. دستت میرسد مرحمت، لکن دستت نمیرسد. رسول اکرم گفت است لا اشتری شیئا لیس عندی ثمنه، نمیخرم چیزی مادامی که در جیب من پول نباشد. مقصد که من پول ندارم، قرض کرده خیر احسان نمیکنم، پنجشنبگی نمیکنم، سری سال نمیکنم، مادامی که قوت من نرسد. قوت شما نمیرسد خیر احسان کنین، در نزد خدا شما ثواب نمیگیرین، بلکه شما گناهگار میشین، زیرا حق فرزندهای خودتان را چیکار کردین؟ پایمال کردین. از این خاطر اسلام ما و شما بدنام نکنین. اسلام ما و شما را مجبور نمیکند. همان خدایی که خالق همه شماست بر شما میگوید لا یکلف الله نفسا الا وسعها، هیچ بنده ما از قوتش زیاد تکلیف نمیتم، قدر قوتش. خدا حال همه ما و شما را میداند. از این خاطر از حالمان، از همان کرپه که داریم، از او زیادتر پامان دراز نکنیم. السلام علیکم برادر محترم داملا میرزا. بعد سلام یک دو سوالی دارم و میخواهم که این سوالها رو شما در نماز روز جمعه تحلیل کنید. مردی که بیراهگردی زنش را میداند، یعنی با مرد بیگانه ملاقات دارد و این مرد یگان چاره نمیبیند، زندگی همین را از روی شریعت درست است؟ البته درست نیست. زنی که به اجازت شوهر از خانه بیرون می شود در ملامت خدا و ملائکه خدا می ماند. وقتی اگرچه خانه پدرش می رود، اگرچه خانه یگان نزدیکترین آدمش می رود، وقتی اجازت شوهر نباشد، وقتی که اگر اون زن باز به مردهای بیگانه دست درازی کند و باز به این شوهر زندگی کند، این زندگی زندگی حرام است و این مرد دیوس است. الدیوس لا یدخل الجنة ولو کان معه صلاة و صوم. پیغمبر میگد دیوس داخل جنت نمی شود اگر چند که نماز روزه بسیار هم که داشته باشد. البته مردی که اگر پیش راه زن خچه گرفته نتواند، وقتی مردی که اگر حکمی او در زنش نگذرد، مردی که اگر باز میداند که زن او این چنین فاحشه است با او زندگی میکند، این دیوس است. زنی که با چنین کارهای ناشایم دست زده و بعد به چیزهایی که برای هر یک انسان مقدسند قسم میخورد، مثل قرآن، خدا، سیوم به فرزندهای خود، عاقبت این چنین این زن عاقبت هم ندارد. وقتی زنی که خود بدکردار باشد و بعدا باز قسم به این چیزهای مقدس بخورد، برای ما و شما این قرآن مقدس است، برای زن فاحشه قرآن و خدا و مسجد هیچ قدری ندارد. برای همین این عاقبت هم ندارن. آخه عاقبت اینا برای خود اینا معلوم است خودش. التماس داملای محترم همین مکتب ها رو. السلام علیکم داملای عزیز. آیت یخرج من بین صلب و ترائب را ترجمه میکردید مخلصان شما. در سوره طارق آیتی هست یخرج من بین صلب و الترائب. یعنی خداوند چی میگوید؟ خلقت انسان میگد. انسان میگد خارج انسان پیدایشش از آبی که از پشت آدم و از بین دو سینه مادر جدا می شود، از همین پیدایش حضرت پیدایش آدم از همینها صورت می گیرد. یعنی مقصد از صلب و ترائب، مادامی که مفسران میگویند مقصد این نیست که در همین پشت انسان یگان خلطچه باشد که همان آب در داخل هم خلطچه باشد و وقتی شهوت مرد که کشاده شد همان آب راست از پشت هوی خرد رفته در رحم مادر داخل شود، این چنین نیست میگه، بلکه مادام خدا صلب گفت یعنی پشت گفت یا ترائب گفت، بین قفس زن سینه قفس زن وقتی خدا ذکر کرد مقصد کلی بدن در نظر دارد. یعنی آب، آبی که از مرد و زن یک جا می شوند، اینها از تمام بدن هستند. این مقصد این است. برای همین مفصلتر اگر برای کسی لازم باشد باز آمده مراجعت کنین، انشاءالله جواب میگیم. السلام علیکم داملای محترم. بعضی شخصان میگویند که گناه میکنن، بعد میگویند که این گناه را خدا در تقدیر ما نوشته است. بگوید که گناه از کدام جانب است؟ سوال دوم، نوشیدن کواس ممکن است یا نه؟ سوال سیوم، چیزهایی که مسکننده است حرام است، شیر اسب هم مس میکند، آیا حرام است؟ چهارم، گوشت جیره حرام است، در کسلی خوردن ممکن است یا نه؟ چهار سوال دارن، ممکن به همین انجام میتیم. یکم، گوشت جیره حرام است، خوردن او حرام است. علی‌الخصوص مادرهایی که گپی مرا میشنوند با دقت گوش کنین. رسول اکرم میگوید ان الله لم یجعل شفاءکم فیما حرم علیکم. خداوند شفای هیچ کدام شما را در مال حرام جدا کردگی نیست. از حرام شما شفا نمیابین. پیغمبر شما بر شما خبر داده است. هیچ چیزی که حرام است، خواه خرس است، خواه جیره است، خواه صغر است، خواه سنبقه است، یعنی اینها امروز در ما و شما دوایی شدگی هستند، اینا همش حرام هستند. خداوند بر اینها برای شما شفا گفتگی نیست میگه. از این خاطر سگ هم حتی استفاده میکنن. مگر فقهای ما و شما، علمای ما و شما گفتند اگر تمام حلال کرده خدا را استفاده کن، همه داروهایی که از امروز خدا را شکر طب ما و شما پیش رفته است، تمام دارو، تمام طبیبای خوبی هست که تمام کسلی قریب دوا دارند. شرط نیست که همین در حال تو خنکیت زده یا روغن خرس یا که مثال روغن صغر بخری، نه، بلکه تو این حلال کرده های خدا را استفاده کن. از حلال کرده های خدا که استفاده کردی شفا ندیدی، بعدا یگان شخص طبیب حاذق باشد، یقین بداند که همین گوشت جیره در همین کسلی تو فایده دارد، اما اون صورت برای تو جایز می شود. بعد حلال کرده های خدا را همش استفاده کردن، یک یک باره به حرام کرده خدا دست نزن که البته گناهگار میشوی. چیزهایی که مسکننده هستند مثل میگه شیر اسب، شیر اسب مست نمیکنه، اگر مست هم که کند این حرام نیست. نوشیدن کواس حلال است، کواس این درجه ندارد، کواس این مسکننده هم نیست. انا پیوه که درجه دارد حرام است. مثال آدمی که اگر پیوه را می نوشد، اگر مثال بگیم نیم سطلش هم که اگر مست کند، یک قطرش هم حرام است. لیکن کواس مست کننده نیست. و این سوال بالاگی کردن من مختصرا جواب میگم. سوالی که کردن که بعض انسان ها گناه میکنن و باز میگویند که خداوند در تقدیر من کشیده است، یعنی گناه از جانب کی است؟ آیا از خدا است یا از جانب من است؟ این با باب تقدیر است. تقدیر بسیار یک مسئله مهمی هست که شاید که عقل ما و شما بر این نگیرد. حتی وقتی که حضرت عمر میگد با ملک شام رفت، در شام کسلی آب پرتایک بود، حضرت عمر داخل ملک شام نشد. مردم گفتن ای عمر، تو گفتن اگر داخل شو در ملک شام، اگر در تقدیرت باشد کسل بر تو میگذرد، در تقدیرت نباشد نمیگذرد. کجا می